لەبارەی دانیشتن بۆ خوێندنەوەی یەکەمی پڕۆژەیاسای بودجەی سێ ساڵ لە پەرلەمانی عێراق لەگەڵ بەڕێز دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق قسە دەکەین. دکتۆر جەمال ئەم کاتەت باش، زۆر سپاس کە میوانی کوردستان 24 ی. دیارە کە خوێندنەوەی یەکەم بۆ پڕۆژەیاسای بودجە دەکرێت، ڕێکەوتنێک هەیە لە نێوان حکوومەتی هەرێم و بەغدا یاخود کورد و لایەنەکانی دیکە وەکو شیعە و سوننە لەسەر پڕۆژەیاسای بودجە، بەڵام ئێوە وەکو کورد بە دیاریکراوی هیچ کێشەیەکتان ماوە لەگەڵ پڕۆژەیاساکەدا؟ بەلێ زۆر سپاس سڵاوت خودێ لە وە و هەمێ بینەر و بیسەرێت کەی 24 بن. بابەتێ بودجێ تەبعەن هێشتا بدرستی مە دەست پێ نەکریە شنیکا گەهشتە لجنێ ئەڤرو کە مە دانیشتن هەبوو وەک لجنە و مە دانیشتن هەبوو لگەل بەڕێز وەزیرا دارایی لسەر ڤی بابەتی هندەک تەفاسیلێت گشتی بوو مە گوتن تەبعەن ئەڤێ بودجێ سێ ئاریشەیێت تێدا هەین یا یەکێ عەجزەکا زۆرا تێدا هەی و ئەگەر وەکی ئەو بێژم بۆ سێ ساڵا بیتن ئەو عەجز دێ تەقریبەن ببیتە دبیتە زۆر یەعنی 190 و تشتەک ترلیۆن سێ ساڵادا هەکەر سعرێت گازێ بمین نەڤ ڤێ سعرێ هەرچەندە تەوەقعات ئەون کو 2023 دا گاز ات ناڤبەینا 80 حەتا 85 دا بیتن بەس ال 24 و 25 هەمی خاندن یە تەندێنە کو دێتە خارێ مەعناوێ عەجز دهێشتا زێدەتر لێتن ئەڤە یەکش ئاریشێت هەرە مەزنە. ئاریشا دوێ نەدادیەکا دڤێ بودجێ دا هەیت ناڤبەینا پارێزگەها دا و حەتا هندەک وەزارەتا بۆ نموونە یەعنی دو گرنگترین وەزارەت کو ئەگەر حکومەتێ ڤێتن شڤێ تەنگاڤیا بێکاریێ دەرکەڤیتن وەزارەتا زیراعەیە، کشتوکاڵ، وەزارەتا پیشەسازی هەر دو وەزارەت کێمترین بودجە بۆیە هاتیە دانان ئەڤە ئاریشا دوێ ئاریشا سیێ حەتا نوکە یەعنی ئەم نەت متەفقین سەر هندێک و سێ بودجە پێکڤە بێنە بڕێڤە برن چونکۆ سێ بودجەت وەختەکی دا تە داهاتێ تە و جەدوەلێ تە هەمی نەفس یەک بن مەعناوێ ئەوە حکوومەت یەعنی چ تشتێنی نائینتە تێدا چونکو نەگوتیە ئەف پڕۆژە یەت ئەف ساڵەنە ئەف پڕۆژە یەت ساڵا دوێنە ئەف پڕۆژە یەت ساڵا سیێنە هەما ئێک بودجەیە ئۆلدی ماهیکێ گوتی ئەف بودجە بۆ سێ ساڵانە بدیتنا مە ئەف یەعنی ڕێکارە بۆ هندێیە کو پەرلەمانی پەک پەک بکەڤیتن پەک بخن و احتیمالە هندەک گۆڕانکاری ژی پشتی هنگێت سیاسی دژی هندەک کەسا پشتی بودجێ بێنە کرن چونکو دێ بێ منەت بن ژبەر هندێ ئەم بژین ئەف بودجە شلایکی ڤە یا کورتە ئەم چێن زی تێ پەڕینی شلایێ دی ڤە گەلەک ئەلغامێت تێدا هەین پێتڤیە هویر الگەل یەعنی بڕاوستین. هێژایێ دکتۆر جەمال، ئەو ئەلغامێ تو ژێ بەحس دکەی چەند ڕێکا هەرێما کوردستانێ دانای لە سەر شایستە و ئە بودجەیێ کو هاتیە دیار کرن بۆ هەرێما کوردستانێ. بیرا مت هێتن هەیامەک بەرێ بوو تە گوت حەیفە نابیتن حکوومەتا هەرێما کوردستانێ ڕازی ببیتن ب 12% یا بودجەی. نوکە تو چ دبێژی؟ هەر نوکەش یا سوێد بێژم چونکو مە بودجە 2021 مە 13 پوینت 9 یەعنی دانا بۆ سەروێ بڕێڤە چوو یەعنی ژمارە دانیشتیەت هەرێمێ 13 پوینت 9 هەل دیف ژمێریاریە وەزارەتا پلاندانانێ یا لسەر بابەتێ بتاقە تەموینی هاتیە کرن ڤێ گافکێ ژی ئەسوەد بێژم و ئەس نزانم کا شاندێ هەرێمێ بۆچی بڤێ ڕێژێ ڕازی بویە چونکۆ ڕێژەت ئەسڵدا 17 بۆ پشتی هنگێ هاتە 12 پوینت 67 پشتی هنگێ دیڤ داخازە ئەندامێت کوردت بودجە 2021 دا کو مە گوتی یان هیندێ زڤرن ژمارە پارێزگەها یان ژمارە دانیشتیا مە یەکش ڤە هەردووکایە هەی ئەگەر ژمارە پارێزگەها بیتن سێ پارێزگەهێت مە دابەشی 18 دەبیتە یەعنی نزیکی 17 سەدێ دێ بۆریتن ئەگەر ئان نزیکی 17 سەدەیە ئەگەرش خۆ تو بێی ژمارە دانیشتیا بیتن تە چ ژمێریاریەت ڕەسمی نینش بلی بتاقە تەموینی دیڤ بتاقە تەموینی ئەم 13 پوینت نەهین اش بلی هەندێک کو مە نزیکی 500 حتا ملیۆنێک 500 هزار حتا ملیۆنێک مە خەلکی هەی یە یە عێراقیە ڤروکەیل هەرێمێ دژیتن مێڤانند عەزیزن دێ داینەسە سەرێ خۆ بەس هەمان وەختیدا بارگرانیەکە مەزن بۆ حکومەتیا چێ کریش لایێ تەندروستی ڤەش لایێ قوتابخانە ڤەش لایێ ڕێکوبانا ڤە ئەڤێ ژی ڤێتن یەعنی مراعاتێک بۆ هەرێمێ هاتبا کرن ئەگەر مراعاتا زێدەیە نەبا عەلە الاقل مراعاتا هەمان ڕێژەیا جارەدی بۆ لەوە ڤگەفکێ ژی ئەس هەمان وێ ئاخفتنێ دبێژم. زۆر باشە دکتۆر جەمال یانی هەرچەندە تۆ دەڵێیت هێشتا ئەوە کەمە بۆ کورد بەڵام بڕی 16 ترلیۆن کە دانراوە بۆ پشکی هەرێمی کوردستان پێتان وایە گەر ئەمە لە پرۆژەیاساکەدا جێگیر بکرێت ئاستەنگ دروست ناکرێت بۆ ناردنی ئەم بەشە بودجەیە بۆ هەرێمی کوردستان یا هیچ گەرەنتیەک هەیە بۆ ئەوەی کە مانگانە ساڵانە بەشە بودجەی هەرێمی کوردستان وەکو خۆی بگات؟ ئەڤ دیتنا من ئەگەر هەرێم پابەند بیتن ب ڕادەستکردنا گازێ و ئەڤ روکەیا جدیە ک د ڕادەستکردنێ دا چونکو ئاریشەیێت بۆ مە تێ دەرکەفتین و ڤگاڤ کێ گاز فروتنا مەیا ڕاوسیایە ب دیتنا من هیچ گرفت بۆ فڕێکردنا بودجە هەرێمێ نابیتن و ب دیتنا من دێ خۆشگوزەرانیەک ژی بۆ خەلکێکی پەیدا بیتن چونکو ئەگەر خودێ نەکەتن ئاریشە یێت ئابووری کو ئەڤروکە بەحسی چەندین قەیرانە یە دەولیەت هەینت ڕێکێدا بێنە کرن ئەو ئاریشە هەرێم پوی قەرزێ زۆرێ لسەر ملێت وێ کو ڤێگاڤکێ نیزیکی سی و تشتەک ملیارە دەیندارە نەشێتن هیچ ڕەنگێکی ئاریشەت خو چارەسەر کەت بەس ئەگەر گەل بەغدا بیتن بەغدای ئیحتیاتیەکی بەنکیە باشێ هەی یش 120 ملیارە بۆری لەوە بدیتنا من دێبسانەهی شێتن یانی بەرکاخۆش ئاڤێینتە دەرێ دەرفەتەکا زێڕینە کو هەرێم پابەند بیتن تا بودجەیەکا باش وەربگریتن ئەڤە ئەوە ئەوە دبوش بەغدائێتن ژبیر نەکەین کو نیڤەکا داهاتێت خالێ سنووری ئەو ژی بۆ هەرێمێە یێت هەر نە خالێت سنووری و ژبلی کو ئەو بودجە و زەریبە و تشتێ وەردگرن لەوە بدیتنا من دێ نیزیکی 20 ترلیۆنا پتر لبەر دەستێ حکوومەتێ بن ئیحتیمالە نەهۆ تشتەک بۆ موچێ فەرمانبەرا بچن بە یانی پارەیەکێ باش دێ لبەردەستێ بیتن کو بشێن ئاڤدانەکا پێشچاڤ بکەن و دەرفەتێت کاری پێ پەیدا بکەن. هێژایێ دکتور جەمال، di hevpeyvîna xwe ya herî dumahiyê Mihemed Şîa Sûdanî gelek behsê çaksaziyê kiriye li Iraqê ku hîç kesek, hîç aliyek, hîç hêzek nikarîtin pêşiya wan bigirît. Lê gava mirov temaşeyî bûdceyê Iraqê diket ku bû sê sala hatiye danan û ew ferq û cudahî di navbera parêzgehên Şîe û Sunenişîn de hatiye kirin, behsa hîç projeyên xizmetguzariyên zebelahên mezin nehatiye kirin. Ev e guman û şikê çênaker li ser encamdana van çaksaziyên Sûdanî behs jê diket? Çaksazî li Iraqê wekî xewnekê ye, çunku berê Sûdanî û hikûmetê û her kesekê li nav hikûmetê ku hewlê bidetin çaksaziyê, yanî yê sinûrdar e, rast bijîtin, şêtin çaksaziyê biketin, bes wezîrekê yê yê xolê diberê an parlemantarekê xolê diberê yan mihafizekê rîniştî yan Kesekê bê pişt bîtin, bes bêtin bêjîtin ez dê mîlefêt gendeliyê yêt yêt heqîqî û yêt mezin û yêt serekî dê vekem, nexêr neşêtin veketin, eger rast e bila biçîtin mîlefê ketina mîsil veket, mîlefê spayir vek yanî spaykerê veketin, mîlefê revandina 350 milyar dolara kî bûye hokar û hatîne revandin, heta diziya va dibêjin Serê qetilqerin ku 3.75 trilyon heta nûke yanî deh sedê ji wê neziviriye û zelamê wê diyar in çunku evê ev pare dizî digirtî ne û hindek ji wan digirtî vebûn tehdîd li hikmetê dikirin heger ez heta saet 12 nederkevim ez dê mîlefa keşif kem û fi'len 12 derkevtin lewa ev axiftineka î'lamê ye heqîqeta wê Li Iraqê gelek geleka bi zehmet e çunku li dewleteka te sinorê te di berday bin tu neşêyî kontrol key, îrada te di destê dewletê dewrûber da bîtin. Tu serokwezîr bî yan wezîr bî yê bêpişt bî bêguman yanî li gel wan şilejana siyasî ya li Iraqê hey çaksazî tiştekî gelek gelekê bi zehmet e. Baş e, dixwazim pirsiyareke dawiyê ji te bikem Doktor Cemal. Piştî Vê rêkeftinê ya ku hatiye kirin ser milefê naftê û rêkeftin li ser budceyê û guftûgo hene li ser derêxistina yasaya naft û gazê, tu bawer dikey ku hêceteka dî hebîtin hikûmeta Iraqê bi rûyê xelkê Kurdistanê dîsan ber pêt me teng ket yan jî temam xilas? Bi dîtina min eger yanî herêm pêngavêt erênî pavêjîtin û wekî em kurdî dibêjîn 40 ser xwe nehêlîtin. Eger gaze radest ketin wekî her parêzgeheka Iraqê gaza xwe emî radest ketin, beşê xwe yê navxweyî werbigirîtin ji hikûmetê wekî çawa her parêzgehek werdigirîtin, wê gavkê hikûmeta Bexda hîç biyanûyek namînîtin ku beşa budca herêmê nehinêrîtin û eger nehinart wê gavkê herême dişêt biçîtin Dadgeha Federalî şikayetê biketin, Kurd hemî dişên helwîstî werbigirin ji vê hikûmetê û hikûmetê pek bêxin û Kurd mikewinekê bi hêz e û dişêtin balansê biguhorîtin. Çunku ev hikûmete, hikûmeta kemînê ye, ne ya zorînê ye. Em ji bîr nekeyn. Zorîna hingê yanî ev e nebo ev ê di vê gavkê hikûmete pêkînay. Yê dî nêzîkî 200 kursîka hebûn, eva 130 hebûn. An ji 200 a kêmtir eva 130 hebûn. Lewa ev e hikûmeta kemînê ye. Her pêgehek an an mukewinek xweş jê vekişîtin. Di wekî mêzeka sê pêpik dê lêtin dê kevîtin. Lewa eger herêm pabend bîtin û hîvî dikeyn jê pabend bîtin, da em şeyn evî şerî bi dijwarî bikeyn û fi'len mafê Kurdistanê hemiyê bi dest xwe ve bînîn. Eger herêm pabend nebû, wê gavkê Bexdayê gelek wereqeyê destî da heyn ku hikûmeta herêmê û xelkê herêmê bêşînît. Gelek spas bo Diktor Cemal Koçer, endamê Lijneya Darayî ya Parlemanê Iraqê. Tu her hebî Diktor. زۆر سوپاس دکتۆر جەمال.